يا سړو يشانا كيش تخاقنا تكاي ليوانا كثيرة بالده سوچ وكاي نايم خوانشتو ابال شو سره بدم شابا شابا جانا جانا شابا اوت وکټ ولا کېدا جنان ماكو جنان لك ماكو جنان شابا شابا بالو بس بال شابا دوبال شاكيرا علي متبادر زيدا بس ما ولا بيك اب ما يتوقع يوجه كوي بدر جيم جان توسر جيم جيمز نغص ساقه بني وناي وزدرو كنت لابس يكسوسولا ناوزي شارع 127 دير شابا زايد اسكورو رحمن الله جيسي دانو مودا معروف دير شابا سیوا غوړه کنه 18 بالونه سکان دي اوه سوته جنې تویر خاطر کس نشه سره شاكيرا ليه ساس بولو سلام ورقوة دو چورسی دی لګا بارا کې کودي تیز دی شابا يشانا وربو بوزي خاقنا دير अब